100000، 500، 500 جبتها من البنك، 500. وعندي انا 200 في جيبي. 500، 500 وعندي 200 في جيبي، نحيت 100 يولوا 600. تبقى 100. والراجل ايش عطيته الراجل؟ 500 جبتهم من البنك وعندي 200 في جيبي، 600 تولي 500 تولي 600، بخدت 100 في جيبي، زدت 3 شهرين 60000 يسبق. يبقوا عندك و20000 تاكسي ها هو. ها هم اللي عندي ورحمة امي، انت راخذ الدور ولا شبطة، ما نكذبش، ها هو السر قاعد. ايش عطيته وانت الراجل ايش عطيته؟ انا راجل تاع l'essence. عطيته صفر، عطيته 500، عطيته 660000. وعليه 60000 شنو؟ ها؟ وعليه 60 440 و200. مش كيك، نسيت يا ربي، خلني نخلص واحد فيها. عطيتها انا عطيتها 620000. ما يبقوا عندك 80. انت عطيتها 600، شو عطيتها 500 و100 6 60، المهم خلصتها، بخدت 40000 في جيبي، ما اديت ولا 20. 80 بخدت ولا 40؟ 40 عطيته. هاك ما تعرفش تحسب. 500.